درسایی که خوانده بودیم از که میامد آوازی که است ک. مثلا خوانده بودیم کت ک ای ت کت. کت یعنی قطی تار سوزن. کس ک ای س س کس یعنی ماچ کردن. کتل کتل یعنی چاینک برقی. ک ای ت کت ت ل ای تل کتل. کایت کایت یعنی گودی پران. ک ای ت ای کایت کایت یعنی گودی پران. کی کی یعنی کلی. ک ای ای کی کی. کی هول کی هول یعنی سراخ کلی. چابی گفته بودم. کی ک ای ای کی یعنی کلی. هول ه او هو ل ای لی هول کی هول. کینگ کینگ یعنی پادشاه. ک ای کی انگ انگ کینگ کینگ یعنی پادشاه. کلت کلت نفری که پیش پادشاه پیش خانهشان قسم موسیقی میکنن مارچینگ میکنن و میگه کلت. ک ای کی ل ت ولت کلت. هگ ه ا گ هگ. کیچن کیچن یعنی آشپزخانه. ک ای ت کت چ ای ن چن کیچن. سی اچ صدای چ را میده. کت چ ای ن چن کیچن. کیپ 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 یعنی خانه یک کس دیگه خالی کردن. ک ای کی پ کیپ ک ای پ کیپ.